آداب خبر وستار سان وادی مز آز کل بجلی ہند صورتحال سٹھا سنگین رنگین چیزس تہ شمع گاش سی پیوان پہچان کریں وندس اس ددون اس پاورس وچ لوک پیاران کہ ریت کول یہ بجلی روزی مسلسل مگر دپان غریبو درے روز مگر دہ گئی بڑ ون ریت کول یہ رودو گٹکارن ول بجلی ٹاور پانس ست پتھر یہ زن لوگ ونکس بجلی نہ کن پریشان تتہ افسرن ون کہ فی الحال منیو تھی شکر کہ أڑس گنٹس یا گنٹس تہ پاور پان ہاوان تکیاز باقین بچمتن ٹاورن ونکس گھر والی تھا کر لوکن ہند ون کہ خدا نخواستہ ہرگاہ یم ٹاور تہ پے تت کیا بیک اپ پلان اس ونتو خدا را اندر کن کیا چلان آل کشمیر اینی گٹ ایسوسیشن ترجمہ لالٹین چھتگیری پنس أکس بیانس مز وونمت کہ بجلی رے بجلی تیرا رنگ کیسا جتنے جہاں ٹاور گرے اسی رنگ جیسا ترجمان مشکل وقتس مز عوام ناسس اپیل کران وونمت کہ یمن پزن لالٹین تو چھتگیر پنن گھرن مز دستیاب تھون سی حکومتس پہ تمو زور دیتمت کہ عوام الناسس پز تمن چھتگیر تو لالٹین باضابطہ ٹریننگ یا ورک شاپو ذریعہ امیک بندوبست کرنس پہ زور بولگام کس لال سند گھر گئی حالات تمہ وز تشویشناک یل تم سز خاندارین دعوتس پہ گھن خاطر بالکل تیار سپدان تو ات مز گو بدقسمتی سان پاور یل پاور آو ام لالن یل گاش وچ گاشس مز وچن پن خاندارین تمس گم زبان بندی تکیاز تم انہ گٹہ مزی لپسٹک بدلہ ایل پی ست پنن وٹھن پھاش دیتمت